سنڌ سموري سون، سنڌ سڄي سرهاڻ. سنڌ ڀٽائيء گهوٽ جي، سنڌ ڀٽائيء ساڻ. موج ڀريو مهراڻ، سدا وهي سنڌ ۾. السلام عليڪم ناظرين، پروگرام آهي گيت خوشيء جا ۽ مان آهيان اوهان جي پنهنجي ميزبان مرڪ شاهه. جيئن ته ناظرين اسان جي پروگرام ۾ توهان به شامل هوندا آهيو لائيو ڪال جي ذريعي. اسان جو نمبر توهان ڏسندا هوندؤ ته ان کي توهان ڊائل ڪيو ۽ اڄ اسان پنهنجي پروگرام ۾ اهڙيون مهمان گهرايون آهن جن کان اسان خاص ڪري پنهنجي جڏهن شاديون هونديون آهن يا شادين جا ڏينهن طئي ٿيندا آهن ته انهن کي پهريان اسان گهرائيندا آهيون اهي اسان جي گهر ۾ سهرا چونديون آهن لاڏا چونديون آهن ان کان پوء اسان جي خوشين جي شروعات ٿيندي آهي اهڙي گروپ کي اڄ اسان به دعوت ڏني آهي توهان کي به ڪا فرمائش پوري ڪرائڻي هجي ته ڪا فون ڪال ذريعي توهان به ڪرائي سگهو ٿا اڄ ادي بشيره حيدري اسان سان گڏ آهي پنهنجي پوري گروپ سان گڏ السلام عليڪم. ڀليڪار ٿا چئون توهان کي صبح صبح جو سلام اسان جي پروگرام ۾ توهان آيا آهيو ۽ اسان کي ڏاڍي خوشي ٿي ۽ اهو پروگرام ڏاڍو سٺو ٿيندو جي مارننگ ڏاڍي زبردست ٿيندي ڇو جو صبح صبح جو جيڪو چوندا آهن ته فن جيڪو آهي نه ماڻهو ڏسندو آهي ۽ ٻڌندو آهي ته دل خوش ٿي ويندي آهي اهو به هڪڙو فن آهي ۽ خاص ڪري واقعي حقيقت اها آهي ته اسان جي شادين جا جڏهن ڏينهن طئي ٿيندا آهن انهن ۾ پهريان پهريان اسان توهان کي انوائيٽ ڪندا آهيون ته توهان اچو سهرا ڪيو ۽ پوء اسان شروعات ڪيون خوشين جي ته اڄ تائين ڪٿي ڪٿي ويا آهيو ڪهڙي ڪهڙين شهرن ۾ ويا آهيو پنهنجو پرفارم ڪرڻ. ميڊم اسين معنيٰ. مان ميڊم نه آهيان ادي آهيان توهان جي. ادي ڀيڻ هن ڳالهه ٻڌو اسان ته معنيٰ الائي پروگرام ڪري چڪا آهيون سنڌ ۾ به پنجاب تاڻي تڪ ويا آهيون. واه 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 واه. سکر روهڙي معنيٰ ڪو بلوچستان تاڻي به ويا آهيون. اڇا اڄ توهان جو گروپ ٿورو گهٽ آهي هونء ته ڪافي ساريون هونديون. اسان جو گروپ هوندو آهي. صحيح صحيح صحيح. اسين 6 ڄڻيون گروپ ۾ آهيون. ۽ شروعات ۾ اسان کي ڇا ٿا ٻڌايو؟ اسان کي سيون شهباز جي ڌمال ٻڌايو. واه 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 شروعات ئي ڌمال سان ڪيون ٿا. اسان جي ناظرين کي به ڏاڍي پسند ايندي انشاء الله بسم الله. مهرباني. آيون ڌمالي لال جا ڀيڻ اسين آيون ڌمالي لال جا حق قلندر لال جا سيوهاڻي شهباز جا حق قلندر لال او ڀيڻ جوار جا ڀيڻ اسين آيون ڌمالي لال جا او ڀيڻ اسين آيون ڌمالي لال جا او سر لالڻ تي سونا تيرا او لالڻ ٻڌ دم سونا تيرا او سيري جوڙ بنايو اسين آيون ڌمالي لال جا او ڀيڻ اسين آيون ڌمالي لال جا حق ڌمالي لال جا سيوهڻ شهباز جا حق ڌمالي لال جا او سيوهڻ شهباز جا ٿيون اسين آيون ڌمالي لال جا او ڀيڻ اسين آيون ڌمالي لال جا او اکيا لالڻ جا ڀرن مشالي او اکيا سيد جا ڀرن مشالي او ڪجل جوڙ بنايو اسين آيون ڌمالي لال جا او ڀيڻ اسين آيون ڌمالي لال جا اي حق ڌمالي لال جا سيوهڻي شهباز جا حق ڌمالي لال جا او بوتل بهار جا ٿيون اسين آيون ڌمالي لال جا او ڀيڻ اسين آيون ڌمالي لال جا او هٿ لالڻ جا مينديء رتڙا او هٿ ميت جا مينديء رتڙا او گاني جوڙ بنايو اسين آيون ڌمالي لال جا او ڀيڻ اسين آيون ڌمالي لال جا اي حق ڌمالي لال جا سيوهاڻي شهباز جا اي حق ڌمالي لال جا او بوتل بهار جا اڄون اسين آيون ڌمالي لال او ڀيڻ اسين آيون ڌمالي لال او اڄون اسين آيون ڌمالي لال او ڀيڻ اسين آيون ڌمالي لال او اڄون اسين آيون ڌمالي لال جا. واه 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 ماشاءالله ماشاءالله ماشاءالله. اڇا لال سائين تي ڪڏهن ويا آهيو ائين اتي وڃي پرفارم ڪيو اٿو؟ جي ايندا آهيون. ائين پرفارم ڪيو اٿو ڪڏهن؟ نه. درگاهه ۾ اندر ويهي. هڪ دفعا ڌمال وڄائي سين. سائن ۾. اڇا صحيح صحيح. اڇا اڪثر فنڪار جيڪي هوندا آهن سڄي رات اوجاڳو ڪري صبح جو ننڊ پئي ايندا آهن. اڄ توهان جي اکين ۾ مان اها ننڊ ڏسان ٿي. توهان رات ڪٿي ويا هئو پروگرام تي؟ نه منهنجي قدرتي اکيون اهڙيون آهن. واه واه معنيٰ قدرتي جيڪو آهي سو اکين ۾ سرور آهي. ڪريان يا نه ڪريان پر مون کي جهڙي ننڊ ئي آهي. سالن صدين جي ننڊ الله سائين توهان کي آرام ڏيندو. بهرحال ڪالر کي شامل ٿا ڪيون. هلو السلام عليڪم. هلو السلام عليڪم. وعليڪم السلام گيت خوشي ۾ جي ادا ڪير پيا ڳالهايو ڪهڙي شهر کان؟ خاصخيلي. هلو السلام عليڪم. وعليڪم السلام ادا ڪير پيا ڳالهايو ڪهڙي شهر کان؟ شهر ٻانڌي کان بشير احمد خاصخيلي توهان جي گيت خوشي ۾ توهان جي جيڪا به اسان جي ٽيم ادي بشير سان گڏ پهتا آهن سڀن کي ڀليڪار چوان ٿو مان. بسم الله بسم الله ادا توهان کي ڀليڪار ٿا چئون اسان ڪيئن آهيو خوش آهيو. الله جا احسانن تمام بهترين لڳي پيو تمام اسان جي ڊائريڪٽر صاحب جي مهرباني جو توهان بهترين پروگرام اسان جو رکيو اٿس اسان کي ڳالهائڻ جو موقعو مليو پيو اسان نوان نوان سهرا ٻڌون پيا ۽ توهان ادڙين ڀينرن کي گهرايو پيا ۽ واقعي هي اسان جي خوشي آهي اسان جي ثقافت آهي. صحيح صحيح ادا هاڻي ڪا فرمائش هجي توهان جي ته ٻڌايو ڪو سهرو بهرو وڻندو هجنو ته اهو ٻڌايو ادين کان ٻڌون. بس مان هنن کي سهري جي فرمائش ڪيان ٿو جيڪو اسان کي پهريان شروعات ۾ جيڪو سهرو ٻڌائن اسان کي قبول آهي مان هنن کي پراڻو سهرو هڪڙو ٻڌايان ٿو مختصر. بسم الله بسم الله. مين تار ميندي دا چئي کڙي آن وو مين ته ڦلان والي سيج وڇائي کڙي آن مين تال ميندي دا چئي کڙي آن وو مين ته ڦلان والي سيج وڇائي کڙي آن مين تال ميندي دا چئي کڙي آن. او هٿ راڙل تي مينديء رتڙي، هٿ سڙل تي مينديء رتڙي، گاني جوڙ بنائي کڙي آن او مين ته سال ميندي دا چئي کڙي آن. واه ادا واه واه دل خوش ڪري ڇڏيو ادا ماشاءالله ماشاءالله. خوش هجو ادا آباد هجو. کي جيڪو توهان سهرو هلائيندو مان ڊيڊيڪيٽ ڪندس محترم جناب شهر مهر ڊٻائي صاحب منهنجو وڏو ڀاء. واه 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 اهو ئي سهرو توهان کي ادي اسان جي ٻڌائي ٿي مهرباني ادا قرب اوهان جا ائين پروگرام ۾ شامل ٿيندا رهو هي توهان جو پنهنجو پروگرام آهي ۽ سهرو ٻڌنداسين اڃا ڪي لوڪ گيت به ٻڌنداسين اڃا وڌيڪ ادي وارن کان فن جو انهن کي مظاهرو ڪرائينداسين باقاعدي ادي چئي ٿي منهنجي اکين ۾ سدائين ننڊ هوندي آهي ته اهو راز به پڇنداسين اهو ڇا آهي ڀلا مسئلو. بهرحال هاڻي وقت ٿيو آهي بريڪ جو، ناظرين ملون ٿا بريڪ کان پوء. ڀليڪار ٿا چئون ناظرين هڪ دفعو وري اوهان کي دل جي گهراين سان پروگرام گيت خوشيء جا ۾ اڄ پروگرام ۾ تمام گهڻيون خوشيون آهن ۽ هميشه اسان جي اها ئي ڪوشش هوندي آهي ته توهان جي لاء خوشيون کڻي اچون يا 2 ڪلاڪ توهان کي اسان انٽرٽين ڪري سگهون ۽ هينئر ڪالر کي موجود ٿا ڪيون ڏسون ڪير آهن اسان سان گڏ هلو اسلام عليڪم. وعليڪم السلام باجي ڪهڙا حال آهن خوش آهيو شهباز گرگير پيو ڳالهايان ٽالهي کان. مان بلڪل ٺيڪ آهيان توهان ڪيئن آهيو ادا خوش آهيو ٺيڪ ٺاڪ. پيار باجي پيار. ادا ڀلا شادي وادي ڪئي اٿو؟ جي ها شادي ٿيل آهي. پوء ڀلا توهان جي شادي ۾ سيرا ويرا هليا هوندا؟ جي هائو. ها ڀلا اڄ جيڪو اسان جو پروگرام آهي نه اڄ ڪا فرمائش اهڙي ٻڌايو جيڪو توهان جي شادي ۾ سڀ کان وڌيڪ توهان کي سيرو وڻندو هجي. گهوٽن مٿان. او ادا جي ڪال ڊراپ ٿي وئي ادا لڳي ٿو سوچ ۾ پريشان ٿي ويو الائي ڪهڙو سهرو مونکي وڻندو هو الائي ڪيترا سال ڪافي سال شادين کي ٿي ويندا آهن پوء وري يادگيريون هونديون آهن ته هي سهرو هن شادي ۾ هليو ۽ ڪافي ائين هوندو به آهي توهان به اڪثر ويندا هوندو شادين ۾ فرمائشون اينديون هونديون توهان کي ته اسان کي هي ٻڌايو هي ٻڌايو. هڪ ٻئي کان وڌيڪ فرمائشون اچن. صحيح پوء سڀ فرمائشون پوريون ڪري ويندا آهيو. انشاء الله ڪي ذهن ۾ هونديون آهن ته چئي ويندا آهيون جي ڀلا نه ذهن ۾ هوندي آهي اچانڪ هڪڙو سيرا هينئر نوان به اچي ويا آهن ته پوء ماڻهو غور نٿو ان سيري تي ٿئي ته پوء نٿا ٻڌايون. ڀلا هاڻي ذهن ۾ ڪهڙو سيرو اٿو؟ هاڻي جيڪو پهريان چئي ويو ته مين تو ٿال ميندي دا ادي فرمائش ڪئي هئي صحيح هاڻي به ڪالر آهي ڏسون اها ڪهڙي فرمائش ٿو ڪري. هلو اسلام عليڪم. وعليڪم السلام. جي ڪير پيا ڳالهايو ڪهڙي شهر کان؟ آئون زيبونساء ڳالهايان پئي عمرڪوٽ کان. جي خوش آهيو ٺيڪ ٺاڪ. عمرڪوٽ جي موسم ڪيئن آ؟ عمرڪوٽ جي موسم بلڪل ٺيڪ آ. توهان ڪيئن آهيو؟ مان به بلڪل ٺيڪ آهيان. ڇا چوڻ چاهيندو اڄ پروگرام ۾ ڪال ڪئي اٿو؟ توهان جو پروگرام ڏاڍو سٺو آهي اسان کي جام پسند آهي. مهرباني قرب اوهان جا. اڇا ڪا فرمائش هجي يا پنهنجي آواز ۾ اسان کي ڪو سهرو وهرو ٻڌايو. ادي اسين ته ڪونه ٿا ٻڌايون توهان ٻڌايو اسان کي. فرمائش ٻڌايو پوء توهان. اياز گرگيس کي ڊيڊيڪيٽ ڪرڻو آ گهوٽن وڌا موڙ مون کي ڏاڍي خوشي ٿي آ. ٺيڪ آ ٺيڪ آ قرب اوهان جا قرب مهرباني هميشه ائين ئي ڪال ڪندا رهو پروگرام ۾ ۽ ادي اڄ اسان کي جيڪو پهريان اسان جو ڪالر هيو ادا انهن جي فرمائش هئي ته اهو اسان کي سهرو ٻڌايو پوء وري ادي جو سهرو به ٻڌائجو فرمائش جو. مهرباني. مين تو ٿال ميندي دا چائي کڙي آ مين تو ڦلان والي سيج وڇائي کڙي آ مين تو ٿال ميندي دا چائي کڙي آ مين تو ڦلان والي سيج وڇائي کڙي آ مين تو ٿال ميندي دا چائي کڙي آ او سر لانڊل دي سونا تيرا او لانڊل بد دم سونا تيرا او ليري دا رنگ لائي کڙي آ سيج وڇائي کڙي آ مت ٿال ميندي دا چائي کڙي آ مت ڦلا والي سيج وڇائي کڙي آ مت ٿال ميندي دا چائي کڙي آ او اکيان لاڏل جا برن مشالي او اکيان لاڏل جا برن مشالي او ڪجل دا جا برن مشالي مت ڪجل دا رنگ لائي کڙي آ مت ڦلا والي سيج وڇائي کڙي آ مت ٿال ميندي دا چائي کڙي آ او مت ڦلا والي سيج وڇائي کڙي آ مت ٿال ميندي دا چائي کڙي آ او هٿ لاڏل جا ميندي رتڙا او هٿ لاڏل جا ميندي رتڙا او هٿ لاڏل جا ميندي رتڙا ميندي دا رنگ لائي کڙي آ او مين تو ڦلا والي سيج وڇائي کڙي آ مين تو ٿال ميندي دا چائي کڙي او مين تو ڦلا والي سيج وڇائي کڙي آ مين تو ٿال ميندي دا چائي کڙي آ مين تو ڦلا والي سيج وڇائي کڙي آ مين تو ٿال ميندي دا چائي کڙي آ او مين تو ڦلا والي سيج وڇائي کڙي آ مين تو ٿال ميندي دا چائي کڙي آ او مين تو ڦلا والي سيج وڇائي کڙي آ مين تو ٿال ميندي دا چائي کڙي آ. واه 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 ماشاءالله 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 اچا ڪالر کي شامل ٿا ڪيون پوء هڪڙو سوال توهان سان ڪندم هلو اسلام عليڪم. وعليڪم السلام. جي ادا ڪير پيا ڳالهايو ڪهڙي شهر کان؟ آئون جان محمد ٿيٻو ڳالهايان تلاء سهيل ڳوٺ سليمان ٿيٻو ضلعو بدين کان ڳالهايان. جي ڀلي ڪار ٿا چئون اوهان کي بدين جي ادا موسم ڪيئن آهي؟ ادي حاليون سٺي لڳي پئي آهي هينئر ٿڌي آهي اڃا سيء آهي اهڙي گرمي واري ڪونهي. صحيح نارمل موسم آهي حيدرآباد ۾ به ائين ئي آهي. ها نه پوري آهي پوري اڃا ٿورو معنيٰ صبح جو سيء آهي ڏينهن جو گرمي آهي. صحيح ادا ٻيو ڇا چوڻ چاهيندو؟ سڀ الحمدلله سڄي ٽيم کي مرچا مجبور سڀني ٽيم کي سڪ ڀريا سلام اڄ فنڪار ڏاڍو سريلو ويهاريو نه. جي بلڪل. ها اڳي هفتي تي ٻئي ڪال ڪونه لڳي پر اڄ پهرين ڪال لڳي ويا پيج اڄ شادي تي به وڃڻو هو مون چيو پروگرام ۾ حصو وٺي پوء وڃون. صحيح ادا ڪا فرمائش ڪرڻ چاهيو ته ٻڌايو. ها فرمائش ڪو اسان کي سٺو ڪو سهرو ٻڌائڻ جو. ٺيڪ آ ڪنهن جي نانء ڪندو؟ نام بس سڀني جي لاء. ٺيڪ آ مهرباني قرب اوهان جا ائين پروگرام ۾ شامل ٿيندا رهو. ۽ اسان کي تمام سٺا سٺا ڪالر اسان کي ڪال ڪندا آهن ۽ فرمائشون ٻڌائيندا آهن ۽ ڪافي اهڙا سٺا سٺا فنڪار توهان جهڙا هوندا آهن ته مان چوندي آهيان اتي ئي فرمائش انهن جي پوري ٿي وڃي نه ته پوء اسان وٽ ايڏا سٺا لاڏا ٿيل آهن رڪارڊ ٿيل آهن انهن جون تمام سٺيون وڊيو شوٽ ٿيل آهن نه ته اهي اسان پلي ڪندا آهيون پنهنجي پروگرام ۾ پر هوندا ئي سهرا آهن اسان جي پروگرام ۾ هوندا سهرا آهن ڇو ته خاص ڪري جڏهن اسان جي خوشين جي شروعات ٿيندي آهي ته پهريان پهريان اسان وٽ سهرا ئي هوندا هئا هاڻي ٿورو ماحول چينج ٿي ويو آهي هاڻي مڪس وارا سهرا به اچي ويا آهن اهي ڀلا ڪڏهن ڪنهن پروگرام ۾ فرمائش ٿي هوندي توهان کي؟ ٿيندي آ صحيح صحيح. ڪندا آهيون پوء اهو اڄڪلهه اهي ٽڻيون بابا پڻيون بابا سڀ نڪري پيون آهن. صحيح ائين به چوندا هوندا ماڻهو ته اهو به اسان کي چئي توهان ٻڌايو. ٻڌايو پوء مجبوري آهي روزي آهي ته معنيٰ ٻڌايون ٿا. صحيح صحيح خوشي به ٿئي ٿي. خوشي به ٿئي ٿي ۽ خوشي جو موقعو آهي نچڪارو به ٿئي ٿو. هلو اسلام عليڪم. السلام عليڪم. وعليڪم السلام ڪير پيا ڳالهايو؟ جي. شاهه کان پيا ڳالهايون باجي. جي جي ڀلي ڪار ٿا چئون توهان کي ڪيئن آهيو خوش آهيو؟ وعليڪم السلام. مهرباني اوهان جي قرب اوهان جا توهان ڪال ڪئي پر جڏهن به اسان کي توهان فون ڪندا ڪيو ته پنهنجي ٽي وي جو آواز بند رکندا ڪيو ڇو جو هي لائيو پروگرام هوندو آهي ان ۾ توهان اسان ڏي ڌيان ڏيندو ته توهان اسان سان ڳالهائي به سگهندو يا توهان جو ٽي وي ڏانهن ڌيان هوندو ته پوء توهان جي ڪال اسان ڏي صحيح نه ايندي سو ان ڪري جڏهن به توهان اسان کي ڪال ڪيو ته مهرباني ڪري ٽي وي جو آواز بند رکندا ڪيو اڇا ها توهان سان ڳالهه ٻولهه هلي پئي فرمائشن جي جي. اڇا ڪافي جيڪو اوجاڳا هوندا آهن راتين جا ڊگها ڊگها پوء وري ڪنهن وڏي سفر تي ويندا آهيون اسان ته گاڏي ۾ سمهي پوندا آهيون ڪڏهن ائين ٿيو آهي؟ گهڻيون ته پويان سمهي رهنديون آهن باقي. توهان جاڳندا آهيو؟ اسان جاڳندا آهيون. صحيح. ڇا جي ڪري جو ڊرائيور جو به خيال رکڻو پئي ٿو اوچتو متان جهٽڪو اچي وڃيس. صحيح. پري جي سفرن ۾ اڪثر ٿورو ڊپ به لڳندو آهي. لازمي بس ته مالڪ جي هٿ ۾ ڳالهه آهي سڀ ڪجهه زندگي موت رب جي هٿ ۾ آهي. توهان سان ڪچهري اڃا وڌيڪ به ٿيندي. هاڻي وقت ٿيو آهي بريڪ جو ناظرين ملون ٿا بريڪ کان پوء. Welcome back ناظرين پروگرام گيت خوشي جا مدر جي گهراين سان توهان کي ڀليڪار چئون ٿا ۽ اڄ ڏاڍو مون کي ڏاڍو اسپيشلي مزو پيو اچي توهان سان گڏ ۽ اسان چوندا آهن ته ٻه ٽي مايون جيڪي ويٺيون هونديون آهن نه ته پوء بريڪ ۾ به ڳالهائڻ کان مڙنديون ڪونهن پاڻ يڪي ڪچهري ڪئي آهي اڪثر اها ماين جي لاء اهو ڇو چيو ويندو آهي ڀلا؟ بس مائي خدا ذات ئي اهڙي ٺاهي آهي. صحيح ڳالهائڻ کان مڙندي ڪانه. ها ڪي ته مڙيو وڃن ڪي ته مڙن ئي نٿيون. اڪثر چپ به مايون هونديون آهن. ڪي کي چپ جي بيماري آهي ڪي کي بڙبڙ جي بيماري آهي ڪي کي رڙين ڪرڻ جي بيماري آهي. صحيح. اهو معنيٰ هڪڙو الله سائين هڪڙي معنيٰ هر انسان ۾ ڪا نه ڪا خوبي رکي آهي. ان کي خوبي چئجي خامي ته نٿا چئي سگهون. اڇا هاڻي اسان کي ڪهڙو سهرو ٿا ٻڌايو؟ پهريان ڪالر کي شامل ٿا ڪيون پوء سهرو ٿا ٻڌون توهان کان. هلو اسلام عليڪم. وعليڪم سلام ميڊم مان چوڏهين صديء جو آهيان توهان پندرهين صديء جي پوء جي پندرهين صديء جي ادي آهيو هي ٿورو آهي. ننڍڙو ڀاء ٿو چئي ته مورو اڳ ۾ هوندو هو، پير بخش پالهاري اڳ ۾ چوندو هو، چوڏهين صديء ۾ جڏهن اسان ريڊيو ٻڌندا هئاسين، طالب پالهاري ۽ ٻيو پير بخش پالهاري. هاڻي اهو ته ٻڌي ڪونه ٿا سگهون، نه ڪو ريڊيو تي ٿا هلائن نه ڪو ٽي ويء تي. پر هي اڄ جيڪو گروپ آيو آهي، اهي جيڪڏهن مورو چون جيئن هوندو هو ته هو جبل مٿي نور، جبل مٿي نور، ادا پير ڏسانس ٿورو. او جبل مٿي نور، هڪ عاشق ٻيو مجبور، ڍولڻ مورو ويٺي ڏيانء ڍولڻ مورو اهڙي نموني سان وري هوندو هوس. ادا اهو ته مهراڻ ٽي وي تي هلندو آهي توهان ڏٺو ناهي؟ جي اهو نه هت مان ڪونه ٻڌو آهي جبل مٿي جهرڪ هڪ جيڪو آهي مهراڻ ٻي مرڪ اهي توهان کي اسان سڀاڻي اسان توهان کي اها ويڊيو ڏيکارينداسين اڄ ته نٿا ڏيکاري سگهون اهو انهي ڪري جو اڄ اديون اسان وٽ ويٺيون آهن. نه ته سڀاڻي اسان توهان کي اهو ضرور ڏيکارينداسين توهان اسان جو پروگرام ڏسجو. مهرباني قرب اوهان جا توهان هر هفتي اسان کي چوندا آهيو ته هي هن شيء جي ڪمي آهي پر اڪثر توهان غور سان اگر مهراڻ ٽي وي ڏسو ته توهان کي ڪنهن شيء جي ڪمي محسوس ڪونه ٿيندي ڇو جو هي اهڙيون شيون اسان هتان پنهنجي پليٽ فارم تان ڏيندا آهيون ته جيئن توهان کي هر شيء جي خبر هجي ۽ خاص ڪري جيڪي سهرا هيا جي اهي هاڻي ڪجهه. پاپولر ٿيا آهن. پهريان ته وچ ۾ صفا ائين ڪلام جيڪي آهن سي اهي هلندا هئا شادين ۾، پر هاڻي مهراڻ ٽي وي تان جڏهن کان سهرا ٿيا شروع، انهن جون وڊيو ٿيون ۽ اسان جي جيڪي رسمون هونديون آهن اهي سڀ اسان ڏيکاريون ڪيون، ان کان پوء سهرا جيڪي آهن سي روان دوان ٿيا ۽ هاڻي شادين ۾ سهرا هلن ٿا. پهريان ته ڪلام هلندا هيا، اهڙو ماحول به وچ ۾ ٿي ويو هو. بهرحال اهو اسان جي سڀني جي ڪوشش هوندي آهي، مهراڻ ٽي وي جي پوري ٽيم جي ڪوشش اها ئي هوندي آهي ته توهان کي سٺي مان سٺي شيء ڏيکاريون. ۽ هاڻي ادي کان اسين سهرو ٻڌنداسين. اهي سڀ سهرا اسان جا ٿيل آهن ۽ جيڪو توهان هاڻي اسان کي لوڪ گيت ٻڌايو اهو به اسان جو ٿيل آهي. توهان کي اسان ضرور ان جي وڊيو ڏيکارينداسين، توهان ڏسجو. جي ادي هاڻي اسان جو سهرو ٻڌايو. او لاڏو بنجي آيو سينگار ڪري، او پيار ڪري، لاڏو بنجي آيو سينگار ڪري، او پيار ڪري، تارن جي ڇانء ۾ لاڏو ڏٺو سي، بنرو ڏٺو سي، تارن جي ڇانء ۾ لاڏو ڏٺو سي، بنرو ڏٺو سي، لاڏو بنجي آيو سينگار ڪري، او پيار ڪري، الله لاڏو بنجي آيو سينگار ڪري، او پيار ڪري. دلي جو لاڙو گهرايا، هيرا موتي جڙايا، سيرو لاڏلي جو لاڙو گهرايا، هيرا موتي جڙايا، لاڏو بنجي آيو سينگار ڪري، او پيار ڪري، الله لاڏو بنجي آيو سينگار ڪري، او پيار ڪري. تارن جي ڇانء ۾ لاڏو ڏٺو سي، بنرو ڏٺو سي، تارن جي ڇانء ۾ لاڏو ڏٺو سي، بنرو ڏٺو سي، لاڏو بنجي آيو سينگار ڪري، او پيار ڪري، لاڏو بنجي آيو سينگار ڪري، او پيار ڪري. هاري لاڏلي جا لاڙو گر، او هيرا موتي جڙايا، هاري لاڏلي جا لاڙو گر، او هيرا موتي جڙايا، لاڏو بنجي آيو سينگار ڪري، او پيار ڪري، لاڏو بنجي آيو سينگار ڪري، او پيار ڪري. واه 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 ماشاءالله ماشاءالله لاڏو بڻجي آيو سينگار ڪري. اهو تمام گهڻو پراڻو سهرو آهي. صحيح. اڇا اڪثر پراڻا جيڪي سهرا هوندا آهن اڄ ڪلهه جي ماين کان اهي وسري ويا آهن. توهان کي معنيٰ ياد آهن؟ توهان کي ياد آهن، سڄي گروپ کي ياد آهن. اڇا گهر ۾ ويهي پريڪٽس ڪندا آهيو؟ نه اسان جي خانداني ڏات ڏنل آهي ان ۾ ريهرسل جي ڪا ضرورت ڪونهي. صحيح صحيح. اڇا گهر جون شاديون ٿينديون هونديون توهان کي ڪنهن جي ضرورت ئي ڪونه پوندي هوندي؟ نه اسين ٻاهرين گهرائيندا آهيون پنهنجي ڪاڄ ۾ ڪونه ڳائيندا آهيون. ٽائيم ڪونه ملندو هوندو. ڪالر کي شامل ٿا ڪيون. هلو اسلام عليڪم. وعليڪم السلام. جي ڪير پيا ڳالهايو ڪهڙي شهر کان؟ خيرپور ضلعي کان سيٺارجا شهر کان پيو ڳالهايان علي باغ سولنگي. ڀليڪار ٿا چئون توهان کي ڪيئن آهيو خوش آهيو ٺيڪ ٺاڪ؟ خير دعا توهان جو اسان پروگرام ڏسون پيا ڏاڍو سهڻو لڳي پيو. ادا ڇا چوڻ چاهيندو؟ اسان کي ڪوئي سٺو سهرو ٻڌائجو. الائي ڪهڙو؟ سهرا ته سڀ سٺا آهن. توهان پنهنجي پسند تي ڪوئي به ٻڌائجو. ٺيڪ آهي مڪس وارو وڌيڪ ٻڌنداسين اڄ ڪلهه اهو ڏاڍو پيو هلي نه. مهرباني قرب اوهان جا توهان پروگرام ۾ شامل ٿيو ۽ اڄ ڪلهه واقعي مڪس وارا جيڪي سهرا آهن اهي ڏاڍا سٺا چٽپٽا آهن مزو به اچي ٿو ڳائڻ ۾ مزو ٿو اچي ٻڌڻ ۾ به اچي ٿو. اڪثر جڏهن اسان جي گهرن ۾ شاديون ٿينديون آهن ته شروع شروع ۾ پهريان ته اسان جون وڏيون جيڪي هونديون هيون اهي ويچاريون معنيٰ گهرائينديون هيون ڳائڻين کي ۽ اهي ڳائينديون هيون ڪنديون هيون پر هاڻي ٿورو ماحول چينج ٿي ويو آهي. چينج ٿي ويو آهي. هاڻي اهو ماحول ناهي رهيو. نه رهيو آهي. ائين ڇو ڀلا؟ بس انهي ڪري جو هاڻي گهر گهر ۾ ڊيگهه لڳايو ڇڏين. اڄڪلهه جون ڇوڪريون سورا ته ڊانس گهر گهر ۾ آهي. صحيح. اڳي ڪنهن ماڻهو کي ڊانس ڪونه ايندي. سواء ڳائڻين کان. سواء ڳائڻين کان. صحيح. هاڻي جنهن گهر ۾ ڏس جنهن جٿي وڃ نه ته معنيٰ اهو پنهنجو ڪم پاڻ اها ڳالهه ڪنٽينيو ڪنداسين ڪالر کي شامل ٿا ڪيون هلو اسلام عليڪم. وعليڪم ادي آئون نور علي چانگ ڳالهايان ٿو شاهپور چاڪر کان ڀيڻ. ادا ڀليڪار ڀليڪار خوش آهيو ادا. اسان ڏاڍا خوش آهيون اسان کي مهراڻ جا ڏاڍا پروگرام ڀلي پسند آهن اسان جي پوٽڙن جي شادي آ ان جي نالي تي سهرو ادي وارن کان چورائجو. ها گهوٽن جا نالا ٻڌايو. گهوٽن جا نالا هڪڙي جو نالو آهي شهزاد چانگ ۽ ٻئي جو نالو آهي امام بخش. ادا ڪڏهن شادي آ؟ ها شادي بس ٻه ٽي ڏينهن ۾ آ ڀيڻ. واه واه مبارڪون اٿو اسان جي پوري ٽيم جي طرفان توهان کي. ها وڏي مبارڪون لک احسان توهان جو پروگرام ڏاڍو ڀلو آ توهان جي پوري ٽيم کي ادي وارن کي اسان جي مهمانن کي welcome چئون ٿا. جي جي مهرباني اوهان جي قرب اوهان جا. اڇا ادا جي گهر ۾ شادي لڳي پئي آ ٻن ٻن پٽن جي ماشاءالله ماشاءالله ۽ هاڻي سيرو انهن جي لاء ٻڌنداسين توهان کان پر هاڻي بريڪ جو ٽائيم ٿيو آ ٿوري توهان به ساهي کڻو اسان به ساهي کڻون ۽ جيڪي اسان جا ناظرين آهن توهان به ٿورو اٿو فريش ٿيو چانهه وانهه پيئو ۽ پوء اسان کي ڪال ڪيو پروگرام ۾ شامل ٿيو پنهنجون فرمائشون ٻڌايو پر هاڻي بريڪ جو وقت ٿيو آهي ناظرين ملون ٿا بريڪ کان پوء.